ጥዕና ሃበለይ ጥዕና ለሁላትና أو تعينا مسخلاتنا يخون أنا شومي ولد جبريل سلاسي بحال قاطع مخينو لام مديا وصي تزاري يفلتن كم أول بزخانة دهر قصاتم بصحف خانة بقلب كومنت بزح كرنا صحفن زستنتنين يكون جن كم قاطع مخينو ناي أدوناي زبل سلا أدوناي نشتري خزاري بيلي مسيز اللهم أدوناي مالت بسمين إثيوبيا استرخبت أنكارا فريئيوم أدوناي خرعات تجرين خرعات إثيوبيان زخانة وطاتيوم هذه سلا أدوناي ولا كابوز مزراب كي خالهم جل سبات نتنكرر من إسي قبل علم تنكاري كوسخمنا تجبؤهم زي ناتو شماشو من هبخا دهريت قرر مقبار جيجا أيو لمن إسينا ون يوكلن من إسينا سان خمزي متنكر سان نوعلو سجيتو مسرح نبسدتن نبحرنا خده عددك اللي عسى يخون الله سلزي الزمن إسيزي مرأيا من أسيا خوينو بزح سرح عدل كفترن نبزح من إسيون كختلون نتبعنا تجبئة كخانة ولن يقولوا أكلات تزقطوا وزحش أيو مالت أدوناي خمس زاروا دلاي سلام دلاي المعات دلاي مكبر فتاوك زابير تنكرر الأمنة أيو ناي سب امنت زينك ناي وعلى امنت لما تنكرر وديو مستعدمو كتناصاصرا كلها دفارن قراصن اتحساسو اكايرو سلا ኢትዮጵያ ዘለዋ አራያና ስምዒት ከየና ሆ ይحልفن እሞ አበይቲ መርሕቲ እምነት تخرج والله مكايدا كاب خلتا أكلات يسمعه حدا كابناي أماني أرثوذكس باباس خوينو من مرة سلامة حدا ون كاب مرحت أمنت زخانة موجز عينت سمع لهم جنزيت وكله هوني مالت مريم سلزبله بدهري خلينا جريز له مالت تنقلنا أي كونونا يخدم من اللي أكسوا عني روا عندك زعزع أخلو ما مرحة أمنت ما باباسنا من نخورا أما ترخوت يومنا بوليتيكا زربا مزرها بتعم زورة زربا جيجا زربا خون زي قبؤه تزطفون بأكل سحيب خايز مكر دمدياوس يخاي خون نسب زقرف تجاجم الله وزول التحساس وابنا يرأى لني بخلي امنتون تماساسالي تزاري وملو نسومون أو تماساسالي يزمسل سخانو خاين تستو زرلا نجار سب زسرح صريحي سو خاين كركب له سب زسرح صريحه سو خاينو كركب له أزي لخندينا وطاتيو ناو صبق درجة زنص زلوا نخد أزاونت عبيتي إيو دقاف زهب زلوا موران زهب زلوا تموران لو على بكيو إثيوبيا خلق زي جغنا يولدي جن لخينا بر زسعر أكلات جنا له نخينا بر جغنا لخينا بر لا زسعر أكلات له جيوم أدب يقولوا إحنا عندلي إثيوبياويان خينا مننتنا تخبيرو مننتنا تفليتو سلام كنا نبرين عندلهم بر كاب إثيوبيا وصاي خنا
ጳጳስ ዝኣክል ኢትዮጵያ ኢሉ ዝፅዋዓ ዘሎ ዓዲ ኢሎም ምንጋር ማለት ምሕፈር እዩ ተውኢዶም ዘሎ መጽሓፍ ቅዱስ ስለ ኢትዮጵያ ይዛረብ ስለ ካልእ ዓዲ ይዛረብ ስለዚ ትግራይ እውን ኣካል ኢትዮጵያ እያ ኣካል ኢትዮጵያ ኮይና ደሞ ናይ ኢትዮጵያ ምንነታ ናይ ኢትዮጵያ ጥቕማ ናይ ኢትዮጵያ ኩሉ ነገር ተሳትፎኣ ክትሕይል እዩ ዘለዋ እምበር ካልእ ዘድልየና ነገር የለን እሞ እዚ ካቦንኹም ብዙሑን ተዛሪበ ስለ ዘይፈልጥ ብዙሑን ላብ ሚድያ ወፅየ ስለ ዘይፈልጥ ተጥዮውን ይቕርታ ኣዶናይ ግን ኣብ ጎድንኻ ኢና ኣዶናይ ክንዲ ኣዶናይ ዝኣኽሉ ጀጋኑ ወጣታት 50 ተዝህሉ ኢና ናይ ኢትዮጵያ መንእሰይ ኩሉ ስራሕ ምረኸበ ነይሩ ስደት የመኸደን ባሕር የመወልዐን ሸፋት የመሓነቕወን ብሰንኪ ደቁ ወላዲ ገንዘብ ከውፅና ዘር የመዓለን ሰኣን ዘተባብዕ እዩ ድድሕሪት ንቐር ዘለና ሰኣን ዘተባብዕ እዩ ተስፋ ንቆርፅ ዘለና ሰኣን ዘተባብዕ እዩ ጉዳይ መስዋዕት እንሆን ዘለና ስለዚ መራሕቲ እምነት መንእሰይኹም ኣኽብሩ መንእሰይኹም ክብሪ ትዕገሩ ኣተሓሳስቡ ቀይሩ ብናይ ቀደመ ኣተሓሳስባ ይንኸድ ናይ መጻኢ ዕድል መንእሰይ ድድሕሪት ክነቐር የብልናን ኩሉ ነገር ልስ መንእሰይ ነረክብ መንእሰይ እሞ መንእሰይ እዩ ተተምሃር የጥዕመሉ ኩሉ ተሰርሐ የጥዕመሉ እንተመርሐ እውን የጥዕመሉ መንእሰይ ትመርሕን ጽናሕ ማለት ግን ዝኾነ ዝወደቐ ኣተሓሳስባ ንቐጻሊ ወለዶ ተስፋ ዝቑርፅ እዩ እሞ ኣዶናይ ተኾነ ንራኸብ ንኸውን እንተዘይተራኸብና እውን እቲ ዘሕልፈለኹ መልእኽቲ ሰሚዕኻ ብናይ ባዕልኻ ኣተሓሳስባን ቁራፅነትን ንቕድሚት ክትግስግስ ኢትዮጵያ ናብ ሓደ ከተምፅእ ኣብ ጎድንኻ ኢና ኣብ ጎድንኻ ኢና ከም መንእሰይ ተጋሩ ኣብ ጎድንኻ ኢና ከም መንእሰይ ተጋሩ ኣብ ጎድንኻ ኢና ንድሕሪቱ ንሎ ነገር ምን የለን ሰላም ንዝደለየ ሰብ ደገፍቲ ኢና ልምዓት ንዝደለየ ሰብ ደገፍቲ ኢና ሕና ዘፅለአና ፀላእ ልምዓት ጥራሕ ሕና ዘፅለአና ፀላእ መንእሰይ ጥራሕ በርትዕ ጎብዝ ኣጆኻ ትግራይ ንቕድሚት ምስ ኢትዮጵያ ሰላም ለህዝቢ ኢትዮጵያን ለህዝቢ ትግራይን يغني لي تشاو دحنا أمشيتا